السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیر خیریت؟ سنگت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو تے ویڈیو کوں مکمل ݙیکھسو، تہاݙیاں محبتاں۔ سنگت، ساݙا اڄ دا ولاگ ہے، اڄ اساں ویندے پئے ماݨا امداݨی دا، اڳوں ماݨا بنگلہ ہے۔ اتھاں توں ڄل کے ماحول ݙیکھینے، چھوٹا جیہا کم ہے، او کرنے ہیں۔ ایویں کوئی کھل گھنݨی ہے، کوئی اوندے پیسے ݙیوݨے ہن۔ او ویندے ہیں، کھل گھندے ہیں، کھل آپے بعد بھیڄ ݙیسن۔ باقی ݙیسو سنگت۔ سنگت اڄ کل بڑے مصروف ہو یار، سبسکرائبر ساݙے تھی ڳئے خیر نال۔ ویڈیو اڄ کل ݙیہدے نہیں وے یار، واچ ٹائم ٻہوں کم ہے۔ یا محبتاں ونڈیسو سنگت۔ ویڈیو کوں مکمل ݙٹھا کرو، کوئی کمنٹس کیتا کرو یار۔ باقی اساں ہݨ ویڈیو شروع کرݨے پئے ہیں، ڄلدے پئے ہیں، اتھوں ڄل کے تہاکوں شہر ماحول چیک کروینے، ݙیکھسو انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ آ جاؤ، رنج شروع کرو۔ ماݨے بنگلے نال ہے جو رنج ہے۔ سنگت، اے کلوڑ بݨے کھڑے، ݙیہدے پئے وے۔ کھڑ کر، اے دکان نہیں کھل دی ہے۔ سنگت، اساں والے دکان تے کوئی سودے گھندن۔ سودے گھن گھنوں ولا، انشاءاللہ تہاکوں ڄل کے اسی ݙکھیندے ہیں۔ ڄل پیا، ڄل پیا۔ منیسن کیوں نہ؟ اندروں بھریا، بھریا ویلا۔ اچھا سنگت، اساں اے استاد سٹینڈ چا تے کھل گھن گھدے تے خیر نال اتھوں روانہ تھیندے پئے ماݨا بنگلہ وچوں۔ تے کوئی بورڈ چیک کرواؤں چا، جام پور کتنی کلومیٹر تے دور ہے۔ جام پور 15 کلومیٹر، راجن پور 82 کلومیٹر۔ ہاں۔ ہاں، باہر گئے سارے آ گئے۔